جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور ساڈے نال موجود ہن جناب اکبر خان ملکانی صاحب۔ اج انہاں نے جھوک ٹی وی دا وزٹ کیتا ہے۔ اس ٹائم اساں جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو دے وچ موجود ہیں۔ انہاں کولوں جاندے ہیں کہ جھوک ٹی وی دا سٹوڈیو کیسا لگا ہے اور کیا آہدن۔ جی سائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واسطے بہوں وڈے اعزاز دی گال ہے جو اج میں جھوک ٹی وی دا، وسیب دی آواز دا وزٹ کیتے، دورہ کیتے اور محبت نال میکوں سڈیا گیا اور میں محبت نال آیا ہاں۔ اور اتھاں آ کے انتہائی خوشی تھئی ہے جو واقعی پتہ لگے جو واقعی جھوک ٹی وی کم کریندا پئے اور وسیب دی پوری مقصد نمائندگی اے ٹی وی کریندا پئے۔ اور میں بہوں متاثر تھیاں جو ساری لوکیں دی جیہڑی اتھاں میل ملاقات، آون ونجن لوک، میں ڈیہدا رہ گیا سارا کجھ۔ میں سمجھدا جو میری پورے وسیب دی نمائندگی اتھاں مقصد ہے ہوندی پئی۔ اعلیٰ ترین مقصد ہے، اس موقع دا دفتر ہے، چوک کمبھارا تے مقصد اتھاں بندے ٹکدے وی ہن، باہندے وی ہن، پورے وسیب کوں مقصد اتھاں نمائندگی ملدی ہے اور لوکیں دا احترام تھیندے اور کچلے ہوئے لوکیں دی نمائندگی۔